الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا امينا ومولانا محمدا عبده ورسوله اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرجال قوامون على النساء وقال النبي صلى الله تعالى عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني الحديث النبوي صلى الله عليه وسلم وكان على دار ملك كشمير رحمة الله عليه تیرے مال آسن کی ٹھیک ہے رن تنگ سوچ پتن چیرن سے تیرے مال آسن کی ٹھیک ہے رن تنگ سوچ پتن چیرن سے ماج کور نیرا اتواس کرے دوہ جن دوار مردن سے خوشین حقس خوشین حقس دنیا نور سوئی مالیا سی واندر آج وقال شاعر بیز بیز بدنو قرآن سیوانت اشام مسلمان بیز بیز بدنو قرآن سیوانت اشام مسلمان زائے مسلم آجن لگ پد اسم و رواجن سنت سری مشران سیوند شان مسلمان نیرانیم کوئی سانے نیرانیم کوئی سانے ورمین زن کا کرانے شرم و حیات سلان سیوند شان مسلمان بالیت کر لگ مرداؤ بالیت کر لگ مرداؤ پہچانا زنانو پہچان منچا گسان سیونت اشتان مسلمان وقال تبارک وقال ایشان حبیبه المصطفی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاة و سلاما علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء لولا محبة تنفر القربة وعزبون برون شريف رقص محفل چه رقص سبكر وعقاز برون شريف حضر وفرم ويهف يحفلون درود فائن يوان عش اچھا رحمت النزول الاسم فرمو کیے میں درود سشروع آدھ کسے اختتام دیگر درود سوئی
تتھ رشتس چھ مایہ مقبل پران لہذا پڑھو اہمیت درود شریف پنس ولی سوڈ اللہم صلی علی وعلی آل سیدنا محمد و صحاب سیدنا محمد و بارک وسلم علیہم اللہ تعالیٰ سن چھو بے حد حمد و ثنا بے حد تعریف و تمہید یہ میں اللہ رب العزت خدایم اشرت نے اپنے اندر جمع رسل توفیق دو بے اشر کروڑ ہا درود السلام درود الحبیرش آقائی نعمدار مدنی تاجدار حبیب پروردگار تو ہنت میں ان جمکار تو ہنت میں ان سردار تو ہنت میں ان چشمن ہنگاش تو ہنت میں ان دل قرار تو ہنت میں ان عبادتن ہن ذریعے عبادت قبولیت ذات مقدس حضرت محمد بڑی پری صلی اللہ علیہ وسلم اخیز ونگا اس کرو کم کلیل وقت سندر بیان قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کوئی وچھو دھیان دی رسانا خود بگروت کر بگر ایک ات گزرش چاہے اس نکاز دہ لکشہ لاغن وہ لکشہ لاغن پانچ لکشہ لاغن اس یہ آخ پہر چھو دہ منت دمہ یہ تک اور گنٹ جمعہ یہ تک سو سے دہ لکشن شعوب یہ ایڈ گنٹ سے وہ لشت اگر انسان خرچائے کروڑ ہاں خرچائے مگر یہ ٹائم آش کے نکاح کرنے کے موہن لچن کروڑ رشن شعور لہذا یہ ٹائم آئے چاہے تو رات تک گیون ایسا والا اس اسلام سے جوڑے سن کے اس کتی طور اسلام خام کی کرا سکیز ایسا تو بنا یا صبح تک ان کے زمس آئے دوہس آزمانوں سا چلا تصویر سکھی شوم یہ میں آئی کے پار سو اچھا آپ سے سمو زیانن اندر دہلش گسن مولش گسن مگر یہ انسان یہ نکوخ کا ہی مطلب نبان مولش سو میں کرسی جاؤ دیتا ہوں دون دونی از محنت سکھنے نظری ون کے دون دونی از حضور کرسی سکھنے نظری ون کے مگر نکاش سوری ہر کا کوشش کرن اساس جو جلدی جلدی گاس حالانکہ شوب چھ یہ نہیں پاس بہرحال اس کرو کم کے لیے وقت اندر کے بیان چیئر کے گرو پرشن کے آسن میں بیٹھ تو کوئی جی اچھا خیال مگر امید چھ یہ کہ بوسو تفر کر سری عمل کرنے کوشش یہ ان میرے راسا تم سمجھ نیت یہ لکھا کرو اس کرو عمل یہ میرے راسا تم کرن کوشش اس کرو یہ فرمودا تن کو عمل اللہ رب العزت خدا فرماون قرآن مقدس میں رب کرن بیان الرجال قوامون علی النساء تو کی ولی الرجال قوامون علی النساء رب دبن میں بنو حکمران رب دبن میں بنو کھوک میں بنو اخ جھوٹ مرد قوامون علی النساء صبح خاتون دیمین الفاظ نگر رب دبن میاسا بنو امیر اک مرد یہ کر پنج گروائی نی آڈر امیس گروائی نی چی آڈر تسلیم کر اس نی شریعت اس خلاف آئیس کے یہ تو یوٹی کے پائی بن نبی صلی اللہ علیہ وسلم فرمو حدیث رسول اکرم صلی اللہ علیہ وسلم کائناتی محبوب فرمو ہر مول پر وردی گار عالمین چو ایتن گروائی نی پانچ حقوق تھے مرد سے شباش کچھ مجھے لوگ محبت ہم زیادہ ٹائم ملے گا مگر تجھے جواب دیے کچھ ہاتھ یعنی ایک اس ہاتھوں اچھاک پینس مرد سن پاس ہوتو پت مرد مرد سکم ہاتھ سے گروائی نہیں نبی الفرمو بنیو کی ہاتھ چو ایک اس خاندار نے پینس خاندار سن دبنی انسان جی خاندار جب یہ ناشے انسان یہ خاندار پنم پریشان آشے انسان جی پنم سلطان دم گی ہیں جس عالم اس ملاجنا نبی فرمو یہ گروانی چو حق بنا یا ایسے نس پہ نس خاندار اسناون ودناون ایسے اس نے دلی چیز کا فرمو مختصر
وضعت بين روحك جابت عليك لا يمكن فرمو كائنات النبي صلى الله عليه وسلم فرمو كم تيمي كروان يتنز كروان ينس فنس خاندار سرحات ينساج خاندار فنس غرس اندو كلاس اندو كسا ياس فنس انس خاندار تيت كلاما كرا ينسو يت خاندار خوش آي كسا ياس فنس خاندار از دفا هم بياني سر تاجا هم بياني سر تاجا هم بياني خاندارا میانے خاطر کر تو اس نیا بھر میانے خاطر کر تو دعا اس خاندان کے جواب مجھے پیسے دے دو پریم کے فرمان نبی تائی دارن ہر مول کروان جس یہاں یہ مسمر ماننا یہ مسمر قانون کرنا یہ مسمر فرمائنا کہ من فرمودا دن پر کر عمل اس میں خاندار میانے اجازت بغیر چھن گئی نہ بننے رون خاندار لکھی تسلیم کروں نتگر گروائی میں تنی آئی بنے صبح بس درائی بازر شام تے من آئی واپس نتگر گروائی میں تنی آئی بنے ارخب موقع ایسا پروائی میں مارکیت اس پیرے اگر گروائی میں کس بنے پانے کے تر بیسا پاپر تر گیسا سرین اگر تر گیسا باکن اللہ کرنے گیسا شاپی کرنے کو کار کوتر نبیان فرمو یشن گروائی میں ہاتھ ویلی پان مرد اجازت دیس حالانکہ حدیث سمجھ آوان نے یہ نہ پانے معلوم تھے کہ سکتال اسال پانو خاندار کا لیا اجازت کچھ ان کا کوئی خاندار نے حق کرن بیان ان تو اس مرد سے کیا آتا تھا تو یہ مہاج فرمو نبی تاجدار صلی اللہ علیہ وسلم فرمو یہ خاندار یمن اشزا فقل سلام علیک یا اساسی مستنس خاندار السلام کرن گروائی صاحب یہ کر پہنے خاندار اس کیا حضور و فرمو یا چیز اس نو سلام گش یمن بوزن پانوی محبت سان پانوی پیش اونا سلام آسن کرا فرمو نبیان آخری شغل چو محبت برا کاندائی صاحب پرسدی کیا کر خاندار سلام چوریم مجھے مہاد فرمو نبی تائیدار صلی اللہ علیہ وسلم فرمو یا اس پنیس خاندار اس تلکیل کرا حامیان سرطا جا تلا صدق کر تلا رت کامی کر تلا دین چل کامین برلون مگر کود گئی تیم گروائی ان پنیس خاندار ناسم دبن دین چل کامین کامین برلون آج شروع تریا محرم الحرام یہ سوریاتا یتریاتا اندر حاکمت زارا سن کی نکاح سب دیو یہ سوریاتا جنوز خطیجہ سن نکاح کی سب دیو ہم یعنی بزرگت جوانا ینا چل کھلی بوزن نکویوت ینا چل کھلی کنن سروریوت یہ نکاح ونان چنا یہ من چیزن کر کر عمل فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ویچی گروائی خاندار سن حال منی بوہت سے خاندار اس کو محبت سے کروائی مائی نبی تائیدار فرموئی تھی حدیث سرمل فرمو تائیبن نبیر فرمو مرد شبہ نکی حق گروائی میں ہوئی کہ جن ساتھ گروائی گرس بل آسز نہ آسا یا اس کن ساتھ انس مونو پشاک پیانا یہ نہ تیز گروائی پہنی یس بکونی زداندس برگشے یہ نہ تیز گروائی پہنی اگر نہیں مرد آسل ہوا تھا اسی پس غلط تعلقات تھا اسی تین تعلقات تھا ان کی وجہ انس وقتیں ہس کو لچا سا نبیان فرمو بل مخاف چمردس یاس رحمو لباسا نئی پالو جوا مگر توٹ لکھیں اس خضور خرچی مجھے کنا اکر نبی کا یہ سوزی سے پسند یعنی کام کو جو کھارے دروازے کو کیسا ہاں یہ سانے کو ضرور اپنے دین فرمو نبی کا یہ سوزی ہمون دیم حاکا چو مردس پہنے دروازی ہی کرن سر کی نماز پڑ حتا اتنا خانداری از نماز پڑن گروائی نے کہا دفن نماز پڑ اتنا خانداری مسجد مجدس میں کھوٹر تیار گروائی کہا نماز ان تلقین کر آج شمار آج سے آسا آج سے خاندار کے آسا آخری موچ آسن گروائی دے گی دے آخری موچ آسن خاندار سے اسی سوئنی آفا اسی سوئنی کردہ اسی سوئنی کفتہ پچھ بیدار کے بعد مگر بہت سن بول چکا
ترین چیز فرمو نبی تاہیدار صلی اللہ علیہ وسلم فرمو مرد چھو یہاں کو پہنے امیس گروہ آئی ہوں یا اس پہنے گروہ آئی میں رفیق حیات الزبا آئی میں رفیق حیات آئی میں گروہ جن نیر پہنے سمال اس کن دن نظر نیر آج کے سمال دن نظر آج گرواجن پتا دیو آمیان کاندارا میاسی مول سمولام آمیان سرکاجا میاسی پنی ماجی مولام مگر وقت کاندار چو ظلم کی بنا وقت مارا چو وقت زور ظلم کی گرواجن کرا اسی چو محاض سی بنا سانی چو گرواجن کی آسا سانی بینی چی من نکاو اس کرا مگر بوزن چو تا عمل چل کرا سوری محق فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم سوری محق فرمو نبی تائی دارن حرمور گود سوری محق آجی چاہجی مزگر واجنی دفا ایمین رفیق حیات ایمین گر واجن گرد گرن سی یعنی گوار مردن سی تجرب تعلق تو وقت وہ تو ہاں وقت آو تی کو آج مردی پنی گر واجنی گلت تعلقات تھوا اخر زبان چھو اے آخر زمانہ چیل چلا یعنی جوان کو یعنی بلرگا نبیان فرمو یلیم علامت زہر کا سننا زنجوان کر لیو قیام کو انتظار اخری حدیث مبارک نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو نبی کائناتو فرمو فرمو انتاہ من سنتی فمن رجب عن سنتی فلیس منی نبی ار فرمو نکا چونیون سنت یمی نکا کونا فلیس منی حضور فرمو یمی نکا کون فلیس منی سشن نمس یلی آز نکا کرو آج سانی پوڑی یوا آج سانی ماجی یوا مہراز زوٹ کنگسو کرا آج سانی بینی یوا مہراز زوٹ کن اتوا آیا آج سانی بینی یوا آج مہراز زوٹ کن دستو گارنس کرا نبی ان فرمو یم کروا آجنے ان خاتون دستو پر وان کیا یہاں غیبو تے کامی پاما یہاں تیس کام پام حجوم گا سا کہ یک مجھے سروری اچھ سوی شریعت باسا دیدی ان فرمو ہمون یم گستو پر یم جوانون یم اتوائی یم دوانوائی نبی ان فرمو ہمون اتمن سے لانت برسا یک نیک نمو ضروری پاری اتمن کی بارکار اتمن کی عظمت اتمن کی مائی محبت لہذا کہ رس نیکل یہ تو ضرور سے بھی شروع آخر فرحیت مبارک حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے فرمو نکا چونیون سنت فرمو یمی نکا کرنا نصب ایمان اس مکمل آمیان بایا آزنا بوجی ہوتے آمیان مہراز لالا آزنا بوجی ہوتے بوجھ نبیان کا فرمو فرمو یل سے نکا چکنا کرا سمندر چی گار چی چان کو تو دعائی مغفرت کرا اسی نکاح کرنے والی سے نام صاحب مالک استی شزوانا ہم یعنی بزرگ جوانا ہم یعنی بایا یا کی مبارک یا دورس مزوشن پائن کور نکھ خبر کرس کور چی ترسا خبر کرس کور چی ترپا اشینا کا اشکر ہم نکاح مگر درگرو اس مسلمان درگرو آج چھو مسلمانی اوز فضول کرچی کرا آج چھو بد پرائمن پر کونسی آسا آج چھو بد پرائمن پر کونکو وریکی آسا گریب کوچ اتدار نس گریب کوچ مسجد پر مسجد گسا آدی اونا رتی ساسا عشق کرہا انی کا آدی اونا رتی حتا عشق کرہا انی کا میل گنی چکم کرنے ہوگی چیز دبن وقت کی مسلمان اسیا دعاو کرنے دن اسیا ناک تان اسا نبی سنگ جوان اسا نبی سنگ دم جوان مگر جوانا امن گریب پورن جوانت امن گریب پورن شامن کدوائی کہ دمان گریب کوئرن کیا ونک یمان نشامن کت ریزت سیم ریزت تنول کرا یم کیا کر ہم نکا مگر سماجن حولنا اشا بروی نکا اشا بروی نکا ان کے جو صحیح مالک دپا رکھ زہرت کے لیے آسنا
تیلہ کرہو نکاح بس 15 لے شیر کرہو آسنم تیلہ کرہو نکاح بس بزرگ کی کیا شک بنا بزرگ چکا نکاح بنا دبن نکاح گونا ضرور ماز دمو کم رزق کرو بزرگر کم سال دمو کم مگر سون انو واریا آج چھ امیر موہنیو دپان آج دپان بان دہ پوڑ پنہ کور بان وہ پوڑ پنہ کور میان بزرگ جوان اگر چھ مال یوتا چھینا اگر چھ دولت یسا چھینا اگر غریب کوئی چھ اگر پنہ کوئی اور چھ بھرن چھٹک جس آج میان گنی یوا پچھ ماہر نو وشا یل دہ پوڑ لگ چھ آسا پچھ غریب کور یوا پنہ مالس تراون نظر یہ دن پنس مالس کن نظر میس مالس شام کھائی ہاں میون مول کت دہ لچھ روپیے یہ کئی اس کور نکاح یہ کور پگہ کران خودکشی مگر کرنا سب اللہ تعالیٰ دین اس زیادہ بوزن کھت عمل کرن توفیق پروردگار عالمین کرن سنس نارس گلزار پروردگار کر سان گنہن مغفرت یم بیمار تمن کر شفا نشیدک نکاح کرن پروردگار یمن دروانی دڑن کر مائی محبت عطا مائی محبت کرو کتا پروردگار عالمین یہ تک زبوز تصفر دیجی عمل کرن توفیق پروردگار عالمین تصفر دیجی عمل کرن توفیق پروردگار عالمین نشیدک نکاح کرن آو یمن دروانی دڑن ہین پشت مز گرز نیک صالح اولاد بہرحال گسو یمن یہ ناو بوزو عام مختصر دیو اللہ تعالیٰ اب دونونی دین کر پان رشتس من محبت عطا آج اول محرم الحرام یس رتس اندر کر بھی من زیادہ مبارک گو دی وارہن جائیں دپان محرم سن کر ضرور نکاح کے مگر یہ موجود ہو یہ پائی برس فاطمہ معصوم نکاح کی گو یس رتس من لہذا چھو تھی میانہ طرف مبارک تہ کور یس رتس من نکاح یس نسبت چھ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا تو بیشی یہ سے اقسم امت موج یس نبی کائنات گنج گھر واجن کر حضرت خدیجہ کبرا رضی اللہ تعالیٰ عنہا تو تمہیں دیو دڑیو ہند پاس کے دن اللہ تعالیٰ یہ نکاح کی پنی بارگاہ سمر قبول اول محرم الحرام 1446 تاریخ 7/7/2023 بروزی آتوار بوقت شام اسے نکاح سبنو اسے دولت خان چھو بلال احمد علائی صاحب ولد مرحوم عبدالخالق علائی صاحب ساکنہ ہم روزان چھو اوکھو پاکورا تو اس مہراج سن اسم شریف چھو یمن ناو چھو تم مومن گرو ولد شقین احمد گرو صاحب ساکنہ اکرا تالنی پاپورا سندریم روزان چھے وکیل بنت چھے پانے امید اسی وکالتن نکاح اسی سچی راسن آگو اصالتن بیاگو وکالتن اصالتن کو یل مہراج سے اتیا ایسے مہرین سے اتیا ایسے وکالتن کو یل کھلی مہراج یا مہرین ایسے گویا مرسل ہوئی جائے سے تاکہ شوال وکالت کشیر مرسل اکثر وکالت نہیں نکاح سب در بارال یہ شیمن مہراج سن کر پیس گواہ بنی چھے بتامت تنچی مشتاق احمد گرو ولد غلام احمد گرو صاحب ساکنے تم لحال کنوان سمری روزن چھے بیاق شاہد شاہد احمد دین طرف یعنی مارا سن طرف مختار احمد خوچو صاحب ولد عبد الرحمن خوچو صاحب ساکنے مورانی کالنی پامپور سندر تم روزن چھے یہ سیس من کو اسو ناو چھو یعنی مہنی ناو چھو تم چھے ہنہ بلال بنت بلال احمد علیہ السلام یہ ساکنے اوپر پاکور سندر روزان چھے تمس بچی ہند طرف سے وکیل بنی جو بتائی امتیاز احمد علائی صاحب ولد مرحوم عبدالخالق علائی صاحب ساکن اردو پاکور سنر روزان چھ شاہد چھ احمد ان طرف بچی ان طرف غلام رسول علائی ولد مرحوم عثمان علائی صاحب ساکن اردو پاکور سنر ان روزان چھ بیش شاہد بے طرف احمد شاہد ریاض احمد علائی ولد عبد الخالق علائی صاحب ساکن اوکو کاکورا ایم پچھس یو شیدر مہر مقرر کرنا آو یعنی زیورات گراکم شیدر سب دیو سوچی زلش ترنمت ساس شاہد تو ارتر رکی تو ناکر چھیم پنسا ساس رکی ایدے دیوار
کل وارث سردار کلش تیتو ساس شیٚے ہَتھ تہٕ اَرتٲجی رۄپیہِ یہِ سپدیو ییٚتٮ۪تھ سورُے وصوٗل تہٕ بہٕ گژھٕ وۄنۍ مُخٲطِب دۄنوٕنی گاڑٮ۪ن محترم امتیاز احمد علایہِ صٲبی تہِ چھا امتیاز احمد علایہِ صٲبی نزدیٖک بیٚیہِ غلام رسوٗل علایہِ صٲبی شاہِد بُن چٲمی ریاض احمد علایہِ صٲب ترٛنوٕے یوٗتاہ گۄڈٕ گژھٕ بہٕ یِمن کُن مُخٲطِب محترم امتیاز احمد علایہِ صٲبَس کُن چھُس بہٕ مُخٲطِب گژھان یِم فرزن چھِ مرحوٗم عبدالخالق علایہِ صٲبٕے یِمن کُن چھُس بہٕ مُخٲطِب گژھان کیٛاہ تۄہہِ پرٛژھا پنٕنہِ أمِس بٔچی ییٚمۍ سُنٛد ناو چھُ ہیٖنا بِلال یۄس بِلال احمد علایہِ صٲبٕنۍ بٔچی چھِ تۄہہِ پرٛژھوا أمِس بٔچی أسۍ کرو یِہُنٛد نِکاح یعنی یُس مومِن گۄڈروٗ سُنٛد اِسمہِ شریٖف مہراج سُنٛد ناو چھُ مومِن گۄڈروٗ یِم فرزن چھِ شکیٖل احمد گۄڈروٗ صٲبٕے یِم روزان چھِ اِقرا کالنی پاپور صدر أمِس بٔچی پرٛژھوا تۄہہِ امتیاز صٲبَس کُن چھُس بہٕ مُخٲطِب گژھان پرٛژھوا سا بیٚیہِ چھُس بہٕ یِمن دۄن ڈایَن کُن یِم گوا بٔنِتھ چٲنی غلام رسوٗل علایہِ صٲبَس کُن یِم فرزن چھِ مرحوٗم عثمان علایہِ صٲبٕے تہٕ بیٚیہِ چھُس بہٕ ریاض احمد علایہِ صٲب عبدالخالق علایہِ صٲبَس کُن مُخٲطِب گژھان دۄنوٕنی گوان چھُس بہٕ مُخٲطِب گژھان تُہنٛزِ موجوٗدگی منٛز پرٛژھا محترم امتیاز صٲبن أمِس بٔچی یعنی ہیٖنا بِلال ییٚمۍ سُنٛد ناو چھُ اُہُنٛد نِکاح کرو ہیٖنا بِلال سُنٛد نِکاح کرو أسۍ مومِن گۄڈروٗ صٲبَس سۭتۍ یعنی یتھ قٕنزس بدلہٕ 3,23,638 رۄپیہِ أمِس بٔچی چھا اَتھ پٮ۪ٹھ یہِ چھا اَتھ پٮ۪ٹھ آماد یعنی أمۍ کوٚرا یہِ ایٚکسیٚپٹ اَتھ چیٖزَس اَتھ معاوضَس بدلہٕ کٔرِو یہِ نِکاح أمۍ کوٚرا تہِ ایٚکسیٚپٹ کوٚر نہ أسۍ کرو اُہُنٛد نِکاح یعنی مومِن گۄڈروٗ صٲبَس سۭتۍ مُخٲطِب چھُس بہٕ گژھان وۄنۍ مومِن گۄڈروٗ صٲبَس کُن مومِن گۄڈروٗ صٲب یُس اَسہِ برونٛٹھ کَنۍ چھُ یہِ مومِن گۄڈروٗ فرزن چھِ شکیٖل احمد گۄڈروٗ صٲبٕے ساکِنے اِقرا کالنی پامپورَس اَنٛدر یِم روزان چھِ یِمن کُن چھُس بہٕ مُخٲطِب گژھان أمۍ بٔچی دیُت اِجازت بہٕ ہسا چھُس بخشان مےٚ ہسا کوٚر قبوٗل محترم مومِن صٲب پنٕنِس نفسس اَنٛدر وۄنۍ چھُس بہٕ مہراج صٲبَس کُن ناقیا صٲبَس کُن مُخٲطِب گژھان تُہۍ چھُوا یہِ بٔچی پنٕنِس نفسس اَنٛدر قبوٗل کران زبٲنۍ سۭتۍ ؤنِو حظ قبوٗل چھُو حظ کران قبوٗل چھُو حظ کران الحمدُاللہ اَمہِ پَتہٕ چھُس بہٕ مُشتاق احمد گۄڈروٗ صٲب یِم فرزن چھِ غلام احمد گۄڈروٗ صٲبٕے بیٚیہِ چھُس گژھان بہٕ مختار احمد کوچی صٲب ولدِ عبدالرحمان کوچی صٲبَس کُن مُخٲطِب تُہۍ چھِو دۄنوٕنی موجوٗدگی منٛز کران مومِن احمد گۄڈروٗ صٲبن پنٕنِس نفسس منٛز یہِ بٔچی قبوٗل تُہنٛزِ موجوٗدگی منٛز تُہنٛزِ موجوٗدگی منٛز سٲری پَرو اشھدُ اَن لا اِلہ و اشھدُ اَن محمدن عبدُہُ و رسوٗلُہ اللہ تعالیٰ کٔرِن دۄنوٕنی گَرن پانہٕ ؤنۍ ماے محبت عطا میٲنی پُشتہٕ منٛز کٔرِن اللہ تعالیٰ نیک تہٕ صالح اولاد أسۍ گژھو گرٕ خۄطبہٕ کُن مُخٲطِب کیٛازِ اَسہِ تہِ چھُ دوٗر واتُن بیٚیہِ تہِ پَرہاو کیٚنٛہہ مگر دوٗر علاقَس منٛز چھُ واتُن اللہ تعالیٰ کٔرِن تۄہہِ تہِ آباد اَسہِ تہِ آباد گُزارو بیٚہمو سٲری دِو اللہ تعالیٰ رحمتَس کٔرِو تۄہہِ اُمیٖد بار الحمدُاللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادی لہ ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فانه لا يضر الا نفسه إلى نفسه ولا يضر الله شيئا أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ونسال الله يجعلنا ممن يطيع الله ويتبع الرسول ويتبعه الإيمان ويزدر مساخا فإنه ما نهدي وله أما بعد قال الله تبارك وتعالى في الكلام المجيد بسم الله الرحمن الرحيم الرجال قوامون على النساء قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني الحديث النبوي صلى الله عليه وسلم وقال تبارك وتعالى في شان حبيبه المصطفى ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على سيدنا محمد وعلى آله محمد وبارك وسلم عليهم صلاه وسلاما عليك يا سيدي يا خليل الله وعلى اليك وصابك يا شفيعنا يوم الجزاء فلبارك اسمك اسمع رسول الله اي خدا يا من دن مني بيان كر ماي محبت عطا ان دي ملوك امين حسن كرن ما جامين حسن كرن اي خدا يا اگر کا پروردگار بے نکاح خدا یا تیل اس قسمت سو فرق بخت بے ادا اے خدا یا یہ من سوچ نہیں کہ من ہاؤ بہا عظمت والے خدا یا من دنونی گین کے جمعائی محبت آتا انس بچی کے جو اب گر اسم سکون آتا انجس خاندار اس کے جو انس گروائی میں مائی محبت آتا رب القائنات دشمن انیش بچائیز عظمت والے خدای مدد اوئی دوری پہ خدای ہی خان کر آباد اشی مہمان آقاب پاپر پاپر کتھی مشتت سے میرو پلی آو پردگار کے ان سے جگہ خیر آتا پردگار عالمین آہن اسنار سکر غزار پردگار آہن ون ہند کر مغفرت پردگار عالمین اس کر جگہ خیر آتا پردگار آہن پاتر مذکب نے ایک سال اولاد آتا اے خدایا دشمن و نیچ بچے جا خدایا سمحبت کر جگہ آتا یسوس فاطمت زارا قاضی علی المرتضا سمحبت کر جگہ آتا یسوس خدیجت القبرا تپائی بلس نبی تائی دارس سمحبت کر جگہ آتا یسوس حضرت آدم علیہ السلام حضرت حوا علیہ السلام پروردگار دشمن و نیچ بچے جا ظالم و نیچ بچے جا پروردگار عالمی آسان ان عرضی اندس کر یہ ان پر ہم مغفرت اشیر یہ من پانی طرف اشیس فارون مدرس چلان چو دار العلوم غوثیہ دربار سندر یس بھگوان ہزار پان چلاون چھ تن طرف تو بھائی من مبارک بھائی دیوان پان آل جموں کشمیر تحریک صوت الاولی یم با اخ مبلغ چھ تن طرف تو بھائی من مبارک بھائی کران یا دور رسول صلی اللہ سنت رسول صلی اللہ علیہ وسلم اللہ تعالی کے نام کے آباد اشیا آباد السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ استغفر اللہ تعالی ربی یوں کلی سمجھ وا کو الہی والسلام